تۈركىيە پارلامېنتىدىكى مۇھىم پارتىيەلەردىن بىرى بولغان ئىيى پارتىيەسىنىڭ 27-يانۋار پارلامېنتتا ئۆتكۈزۈلگەن يىغىنىدا نۇرسىمان ئابدۇرېشىت خانىم جازا لاگېرلىرىنى ۋە خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن قاماققا ھۆكۈم قىلىنغان ئاتا-ئانىسى ھەمدە قېرىنداشلىرىنىڭ ئەھۋالىنى ئاڭلاتتى. ئۇ نۇتقىدا تۈركىيەنى، تۈرك دۇنياسىنى، شۇنداقلا ئىسلام دۇنياسىنى ئۇيغۇرلارغا ئىگە چىقىشقا چاقىردى. نۇرسىمان ئابدۇرېشىت خانىم ئىيى پارتىيەسى پارلامېنت ئەزالىرىنىڭ ئالقىش سادالىرى ئىچىدە سەھنىگە چىقتى. نۇرسىمان خانىم كۆز يېشى تۆككەن ھالدا مۇنۇلارنى دېدى: مېنىڭ تۈركىيەدە ئوقۇۋاتقانلىقىم سەۋەبلىك ئاتا-ئانام ۋە قېرىنداشلىرىم يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالدى ۋە قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. مەن ئاتا-ئانام بىلەن دىدار كۆرۈشۈپ، ئۇلار بىلەن قۇچاقلىشىپ، ئىنساندەك ياشاشنى خالايمەن. ئىنسانىيەتتىن، تۈرك دۇنياسىدىن ۋە مۇسۇلمان دۇنياسىدىن ئۈمىد كۈتۈش بىلەن 4 يىل ئۆتتى. ئەمما جازا لاگېرلىرى تېخىچە بار، ھەتتا كېڭەيتىلىۋاتقانلىقى توغرىسىدا خەۋەرلەر كېلىۋاتىدۇ. ئۇ سۆزىنى مۇنداق داۋاملاشتۇردى: ئۇيغۇر ياشلىرىمىز قۇل ئىشچى قىلىپ ئىشلىتىلىۋاتىدۇ. قىزلىرىمىز خىتايلار بىلەن توي قىلىشقا مەجبۇرلىنىپ، باسقۇنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ قالغان بالىلارنى لاگېر مەكتەپلەرگە سولاپ، ئۇلارنى تىلى ۋە دىنىدىن ئايرىپ، خىتايلاشتۇرماقتا. ئۇ سۆزىنىڭ ئاخىرىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئايلانغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: ئەمدى دۇنيا نېمىنى ساقلاۋاتىدۇ؟ ئۇ يەردىكى مىليونلارچە كىشىنىڭ ئۆلۈشىنىمۇ؟ سىلەرنىڭ سۈكۈتتە تۇرۇشۇڭلار ئۇيغۇرلارنىڭ يوق بولۇشىغا سەۋەب بولىدىغان بولسا، مەن كىشىلىك ھوقۇقنىڭ بارلىقىغا، تۈركلەرنىڭ مۇسۇلمانلارنىڭ قېرىنداش ئىكەنلىكىگە قانداق ئىشىنىمەن؟ ۋىجدانلىق كىشىلەر قىلىشقا تېگىشلىك ئىشلارنى بالدۇرراق قىلىشنى تەلەپ قىلىمەن. بۇ زۇلۇمغا ھەممەيلەننىڭ بىرلىكتە توختا دېيىشىنى تەلەپ قىلىمەن. ئامېرىكىنىڭ بۇ نۆۋەتلىك تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ۋەزىپىگە تەيىنلىنىپ تۇنجى ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقىنى قايتا تەكىتلىدى. ئامېرىكىنىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 19-يانۋار بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتقانلىقىنى جاكارلىغانىدى. يەنە بىر تەرەپتىن، جو بايدېننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق باش ئەلچى نامزاتى لىندا توماس بۇ ھەقتە سۆز قىلىپ، تاشقى ئىشلار مىنىستىرلىقىمىز ئىلگىرىكى نۆۋەتلىك ھۆكۈمەت بۇ قارارنى ئېلىشتا بارلىق قائىدىلەرگە تولۇق رىئايە قىلىپ كەتمىگەن دەپ قارايدۇ. شۇڭا بۇ قارارنى قايتىدىن قاراپ چىقىدۇ، دېگەن. ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى كومىتېتى 27-دېكابىر خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىغا دائىر تېخىمۇ كۆپ ئىسپاتلار بارلىقىنى ئوتتۇرىغا قويغان بولۇپ، ترامپ ھۆكۈمىتى 90 كۈن ئىچىدە بۇ ھەقتە قارار چىقىرىشى كېرەك ئىدى. ئامېرىكا ۋۇخەن ۋىرۇسىنىڭ خىتايدا پەيدا بولۇشىنى چوڭقۇر تەكشۈرۈش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئاقساراي باياناتچىسى پساكى مۇنداق دېدى: بىز خىتايدىكى بەزى مەنبەلەردىن يالغان ئۇچۇرلارنىڭ تارقىلىۋاتقانلىقىنى كۆردۇق. بىز بۇنىڭدىن ئەندىشە قىلىۋاتىمىز. ئاقساراي باياناتچىسى جېن پساكى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ خىتاي سىياسىتى ھەققىدە سوئاللىرىغا جاۋاب بەردى. پساكى ئامېرىكىنىڭمۇ ئۆزىنىڭ ئىستىخباراتىغا ئاساسەن بەزى ئۇچۇرلارغا ئېرىشىدىغانلىقىنى ۋە ئۆزلىرىنىڭ بۇ تەكشۈرۈشلەردە ئىتتىپاقداشلىرى بىلەن ھەمكارلىشىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكىنى بازار قىلغان ئاقىللار ئامبىرى ئۇچۇر تېخنىكىسى ۋە يېڭىلىق يارىتىش فوندى جەمئىيىتى تەييارلىغان دوكلاتتا ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدا زور رىقابەت بولغان سۈنئىي ئىدراك ساھەسىدە گەرچە خىتاي بۇ پەرقنى تېزلىكتە تولۇقلىغان بولسىمۇ، لېكىن ئامېرىكا ئۆزىنىڭ ئورنىنى ساقلاپ قالىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. سۈنئىي ئىدراك ساھەسىدە ئامېرىكا، خىتاي ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئەھۋالى تىلغا ئېلىنغان دوكلاتتا دۆلەتلەر بەلگىلىك ئۆلچەمدە نومۇر ئالدى. بۇنىڭغا ئاساسەن، ئامېرىكا 44.6 نومۇر بىلەن بىرىنچى ئورۇنغا ئۆتتى. خىتاي 32 نومۇر بىلەن ئىككىنچى بولدى. ياۋروپا ئىتتىپاقى 23.3 نومۇر بىلەن ئۈچىنچى بولدى. 2019-يىلدىكى سانلىق مەلۇماتقا ئاساسەن ئېلىپ بېرىلغان باھالاشتا، خىتاي تەتقىق قىلىش چىقىمىدا ياۋروپا ئىتتىپاقىدىن ئېشىپ كەتتى. ئامېرىكا يۇمشاق دېتال ۋە كومپيۇتېر شىركەتلىرى 2019-يىلى خىتاي بىلەن ياۋروپا ئىتتىپاقىدىن ئۈچ ھەسسە كۆپ چىقىم قىلدى. بايدېن بىلەن پۇتىن تۇنجى قېتىم تېلېفوندا كۆرۈشتى. ئاقساراينىڭ باياناتىدا ئېيتىلىشىچە، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن تۇنجى قېتىملىق تېلېفون سۆھبىتىدە رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى موسكۋانىڭ سايلامغا ئارىلاشقانلىقى توغرىسىدا ئاگاھلاندۇرغان. باياناتقا قارىغاندا، ئىككى رەھبەرنىڭ ئۇچرىشىشىدا رۇسىيەدىكى ئۆكتىچىلەر نامايىشى ۋە ئامېرىكا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى يادرو قوراللىرى كېلىشىمىنىڭ ئۇزارتىلىشى مۇزاكىرە قىلىنغان.